أعوذ بالله من الشيطان الرجيم. ما وتا ما يارو باوتكنا الله يكتقلين تقين شيطانا. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم. وهماك وحدي بكنا بحياين كاري يا ناحق بكنا وتسرا یاد کنه الله گرا پهلی لوٹن پوتی گناهان. ومن يغفر الذنوب إلا الله. وكاين که بخشید گناهان پهل بکن گناهان بيد الله. ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. و دائمی نکنه وتی کتگینانی سرا وحدی که زانند. أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين. همیشن که آیانی مزا پهلی و بخشش هست چه آیانی پروردگار نیمگا و باگ هست که رنبند چه آیانی چیرا شهجو. دائم مانند آیتها و نعم اجر العاملین. و باز شر و جوانت مز نیکی کار کنوکانی. همایان که نیکی کار کنند آیانی مز باز شر و جوانت. قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. بیشک گوست چه شما پی سر بازین دستوری نو تر و تاب بکنید مزمین نا نو بچارت و سیل کنید که چه ودا بیت آثر و عاقبت دروغ بند کانی. آیان که الله آیاتش دروغ بند کتند الله حکمش نمانتند شما بچارت آیانی عاقبت و آثر چه ودا بیت تباه و برباد بیتن. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. یہ بیانی پا مردما و هدایتی رهشونی و سوج و پنتی پا پهریزگاران خدا ترسوکان. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. و سست مبت و گمیگ هم مبت شما گیرش بید اگر شما را ایمان هست. بزن اگر شما را چیزی تکلیف رسید سکی و سوری و برسید به ایشی پریشان مبید گمیگ مبید که آثر دشمنانی خراب بید و گیشی و سوبمندی شما نصیب بید. ولی اگر شما پا دلی مؤمن ببید. شرط چیه؟ شرط پا دلی مؤمن بیگی پا دلی ایمان آرگی. إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله. اگر شما را تپ و زهمی گورجد إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله. اگر شما را تپ و زهمی گورجند گورا بیشک گورجند آ مردم ها تپ و زهم. اگر شما تپی بید زهمی بید گورا آ کافر ها شما ورا تپی بند. و شما چه الله همه چیز امید دارید که کافران آ چیزانی امید نیست الله ورا. بزن شهید بیگه شما شهید بید شما درجه برزید. همیشه پری تپان و زحما شما دلپروش و پریشان مبید بلکه وقتی دلان درد بکنید. و تلک الایام نداولها بین الناس. یہ روچان ما
ور ورا ترینی مردمانی میانا وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين و یک ظاهر بکن الله به دل مؤمنا و جور بکن چشما لحظه شاهد و گواه و الله دوست ندارید ظالما وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين و یک پاک بکن الله مسلمانان چه گناها و گار بکن کافران ام حسبتم ان تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين ایا شما همی گمان کتک که شما هنچو داخل بیت بهشتا و تنی وحدا دنا نکتگن الله هما مردم که جهاد کنه شمیتها و هما که صبر کنند ولقد كنتم تمنون الموت من قبل ان تلقوه فقد رأيتموه وانتم تنظرون و شما واهش داشت مرگه پیش چه ایشی که شما آیا دیگ بدهید نو شما آدید و تی چمانی دیما وما محمد الا رسول و نهنت محمد صلی الله علیه و سلم بل یک رسولی یک دیم داتگی پیغمبری یک کاسری چه می نیمگا قد خلت من قبله الرسول بیشک گوستگ و شتگ چه آیی پیسر بازیم پیغمبری افا این مات او قتلا انقلبتم على اعقابكم آیا اگه بزن پیغمبر علیه السلام وفات بکن یا شهید کنگ ببید گوڑا شما برترید و تی افا مات او قتل انقلبتم على اعقابكم آیا اگه پیغمبر علیه السلام وفات بکند یا شهید کنگ ببید گوڑا شما برترید و تی تنزکانی سرا جنگ احدا مسلمانانی تیر ترگ و شکست ورگ یک سبب همیشد که رسول صلی الله علیه وسلم بابتا کافران همی خبر شن کد که الله رسول صلی الله علیه وسلم وفات بیته وقتی که مسلمانانی گوشان یه خبر کرد گوڑا آیانی هاتیگا و قوتا جواب داد و پشتا کنزتند گوڑا الله جل جلاله و همی آیت نازل کد که کافرانی دستا پیغمبران شهید بیگ نوکین چیزی نه بازین پیغمبری کافرانی دستا کشک بیتگ و شهید کنگ بیتگ ایا اگر محمد صلی الله علیه وسلم کافرانی دستا کشک بیت گوڑا شما دینا پهک و ویل کنید اشیا شهر بزانید که اگر شما مرتد بیتید گوڑا اشی تاوان پر شما اند الله هیچ نبید ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين و هر کس که برتری و تیپاده پنزوک سرا بزا هما کنزوک ایگا که گوشگ بید که برتری تو چهر بکند گوڑا هجبر الله تاوان دات نکند فلن يضر الله شيئا الله تاوان دات نکن نقصان دات نکن و سیجزی الله الشاکرین و زید الله مزد دند شکرگزاری مردمان وما كان لنفس ان تموت الا باذن الله کتابا مؤجلا و هیچ یک مردمی وقت مرد نکن بید الله حکما نوشته کنک بیتگ نام گیبتگی وحد
و من یرد ثواب الدنیا نؤته منها، و هر کس که بلوتید دنیای مزا ماده آیا چه آیی. و من یرد ثواب الآخرت نؤته منها، و هر کس که بلوتید آخرت مزا ماده آیا چه همایی. و سنجز الشاکرین، و زیت ما مزدن شکرگزاران، همایان که شکر گرند. و کأی من نبی قاتل معه ربیون کثیر، و چین چو بازین پیغمبر بیتگ که جنگ کتگ آیانی هوریا بازین الله والایان. فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا. آیا همت دور نداتک به همه تکلیفا که آیا سر بیتگن الله راها، و نه کمزور بیتند تو نه اینکه جهل بیتند. والله يحب الصابرین، و الله دوست داری سگوک و صبر کنوک و پارکشوکان. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. و آیان دیگه هیچ خبر نبی تک بید همیشی که گوشتش ربنا، ای می پروردگار، ای می رب، ربنا اغفر لنا ذنوبنا، ای می پروردگار ببخش پهل بکن می گناهان. و اسرافنا فی امرنا، و می گیشیان می کارانی تها. و ثبت اقدامنا، و مهر بدار می پادان می کدمان مهر بدار. انصرنا علی القوم الكافرین، و می کمکا و نصرتا بکن نمنوکین قوم سرا، کافرین قوم سرا می نصرت و کمکا بکن. فآتاهم الله ثواب الدنیا و حسن ثواب الآخرة والله يحب المحسنین. فآتاهم الله ثواب الدنیا و حسن ثواب الآخرة، پدا الله داد آیا دنیای مز و شرین و جوانی مز آخرته. والله يحب المحسنین، و الله دوست دارید نیکوکاران. همایان که نیکین کار کنه الله آیان باز دوست دارید. نیکین کار جهاد در راه الله عبادت، الله ذکر، حج، روچه دارگین، صدقه دیگین. الله نیکوکاری مردمان دوست دارید. والله يحب المحسنین، و الله دوست دارید نیکوکاران. يا أيها الذين آمنوا إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين. او ایمانداران، اگر شما رندگیری بکنید کافرانی شما را بره ترینن، شما پادان پنزکان سرا رندا شما واترد په نامرادی، په نقصان، په تاوان. فتنقلبوا خاسرین، رندا شما چه کنید واترد په نامرادی و نقصان اگر شما کافرانی رندگیری بکنید. بل الله مولاکم و هو خیر الناصرین، بلکه الله شما مددکار و نصرت کنوک، و الله کمک چه هر کسی کمک شرطر و جوانترند بهترند. الله کمک. سنلقي في قلوب الذين كفروا الرعب بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا ومأواهم النار وبئس مثوى الظالمين. زیت ما دور دین کافران دلان تها بیم و ترس
به همین سببا که آیا شریدار جور کت گو الله که الله دیم نداتک پا آیی هیچ پیمی منناک و دلیلی و مأواهم النار و آیانی جاگه دوزهند و بئس مثوى الظالمین و باز سلین جاگهی ظالمانی ولقد صدقكم الله ولقد صدقكم الله وعده اذ تحسونهم بإذنه و بیشک راست پیش داشت الله و تیواده وحدی که دلتو رد کند شما آگو همایی حکما حتى اذا فشلتم وتنازعتم في الامر وعصيتم تا هما وحدا که شما نامراد بیت تو شما ارتت ودموتا و شما نافرمانی کد من بعد ما اراكم ما تحبون رنچ ایشی که آی پیش داشت شما را شما دوست داشتگین چیز منکم من یرید الدنیا و منکم من یرید الاخره شما تها لحظی هست که دنیا لوتند تو شما تها دیگه لحظی هست که آخرت لوتند ثم صرفكم عنهم ليبتليكم رندا ترین تی شما را بزن شما گیشی چه آیانی سرا که شما را بچکاسید ولقد عفا عنكم و آیی درگذر کد چه شما والله ذو فضل على المؤمنین و الله مزنی مهربانی په مسلمانان و مملوکان صدق الله العظیم